بارے کئے واب درو خراب شے پدا بند بو۔ نمبر کئے گے بارے؟ نمبر بھی اوکے نمبر لگ گئے۔ واب میں خراب بو۔ اے کئے ٹیم؟ پیدا کو، پیدا کو۔ بارے کئے؟ چار پنچ روچ بی، برے کہ دروازگا جا، برے فون کن، نزاناں کئے مئے واب خراب کتا۔ اے گڑا کئے بیت؟ مسکرا یک برے بیت، دو برا بیت، انچو برا نہ بیت۔ بلے انچو ما زاناں، اے سنگتے مسکرا کنگا بیت۔ یار، گڑا اے سنگت کئے انت؟ مسکرا ہاں ہم یک طریقہ است۔ اشاں تو منا پریشان کتا۔ من واباں فون کیت، من واباں دروازگ یکے ٹکی۔ اے سنگتی کارے نہ انت، اے دشمنی کارے۔ نصیر، چو بھی گپار تئی گوما مسکرا کنگا انت؟ گپار ءِ و عادت انت اے وڑا مسکرا کنگ۔ تئی ہیال ءَ گپار بیت؟ اگاں گپار انت، من مرچی رواں آئی ءَ جست کناں۔ من اوں کایاں آئی ءَ سرپد کناں کہ دیمپاری چشیں مسکرا مکنت۔ یار، من چشیں مسکرا چون کناں؟ شما مفتا منی سر شک ءَ۔ بچار گپار، شک ءِ ہبر نہ انت۔ تو مئے سنگت ئے، بلکیں انگا ما گوشیں تو چشیں مسکرا کنگا ئے۔ گپار، گڑا پکا تو نہ ئے؟ گڑا منی گنا دگہ کئے چو کنگ ءَ؟ ظاہر ہے کہ سنگت انت چشیں کار کن۔ نصیر یار، من وت حیران آں تئی ہبراں چہ۔ کئے تئی گما چو کنگ ءَ؟ گپار، تو ہرچی بگوش، منا و تئی سرا شک انت، پرچا کہ دگہ چشیں کار نہ کن۔ کریم، چو منا ہم تئی سرا شک انت، جا تو چو نہ کنگ ءَ؟ من؟ من چشیں مسکرا کتا؟ آہوں وتی سنگتی گوما؟ شر ہے، کئے، کئے نہ انت۔ ایشی ءِ فیصلہ من وت پولیس ءَ چہ کنائیناں۔ ایشی ءَ ہچ نبشتہ نے۔ بارے کئے منا چو پریشان کتا۔ نوں دگہ راہ نے۔ مرچی لازم منا تھانہ ءَ روگی۔ بزاں اے مردماں ترا باز پریشان کتا۔ کدی ترا فون کن، کدی دروازگ ءَ ٹکی، کدی خالیکیں کاغذ تئی دیما دور داں۔ اے نوکیں قسم ءِ دشمنی ئے۔ بلکہ تئی سنگتے تئی گونا چو تو کنگ ءَ نہ ئے؟ صاحب، سنگت ما درو جست کتگاں۔ آ گوشنت ما چوشیں کار نہ کنیں۔ دز گوشے کدی ما دزی کتا؟ شر تو منا اے بگو، ہمے نمبراں چہ ترا فون اتکا، اے نمبر تئی کرا استاں؟ جی ہو، منی کرا اے نمبر استاں۔ پنچ نمبر آں۔ پنچ نمبر آں؟ جی ہو۔ اشاں۔ اے پنچیں نمبر ءَ ٹرائی کن، بچار کئیگ انت۔ انوں خبر کپی، کئے تئی گونا چوش کنت۔ صاحب، اے پنچیں نمبر بند انت۔ بزاں اے پنچیں نمبر بند انت۔ گڑا اے مزنیں سرپدیں مردمے بیت۔ بلے ہیر، ما بھی مزنیں مزنیں سرپدیں مردم سرپد کتگ انت۔ نوں تو یک کارے بکن۔ تو اے ہبراں وتی سنگتاں گوں مکن۔ تئی باز باز مہربانی بیت۔ انوں ترا اجازت انت، تو شت کن ئے۔ وش صاحب، باز باز مہربانی۔ تو یک کارے کن، اے پنچیں نمبر ءَ ٹریس کن۔ بچار اے نمبراں چہ کجا کجا چہ فون اتکا و کجا کجا فون شتا۔ کریم تو؟ ہئو من۔ یا توکا؟ انا، انا، توکا من نیاں گوں۔ ما اتکاں تئی جستا۔ بارے ہمائی ءِ فون پدا نیاتکا؟ انا، تنیگا فون نیاتکا۔ نصیر، وتارا پریشان مکن۔ ما زاناں یکے تئی گوما مسکرا کنگا ایں۔ بلے زانگ بہ بی کئے چوشیں مسکرا کنگا ایں؟ نصیر، منا گپار ءِ سرا شک ایں۔ پرچا کہ چوشیں کار ہما کن۔ من نزاناں اے کئے، گپار گوشی من نیاں۔ ہر کس بہ بی، روچے نہ روچے و زانگ بی۔ اے ہبرا تو راست گوش ئے۔ شر نی تو گڑا اجازت ئے۔ روئے؟ شر گڑا وش۔ ہاں، بلے تو وتا پریشان مکن۔ صاحب، اے پنچیں نمبراں چہ نہ فون شتا، نہ کہ فون آتکا۔ صاحب، یک نمبرے ءَ چہ ابید صرف یک فونے آتکا۔ یک نمبرے ءَ چہ ابید؟ ہاں صاحب، آ نمبر ایش انت۔ ہمے یکیں نمبر ءِ ڈس و نشان ءَ شوہاز کنیں، بچار کئیگ انت۔ ہلو، کئے تو؟ من گپار آں، چون ئے تو؟ من شکر آں۔ مرچی اے وھدے تو فون کتا؟ من تئی حال ءِ گرگ ءِ واستا فون کتا، بارے ہما مردم ءِ فون پدا نیاتکا؟ چیا زاناں؟ یار، ہمائی تو اے گپ کتا، ما وت حیال کنگ ءَ آں۔ یار، اے کئے چو کنگ ءَ؟ ہر کس بہ بیت، بلے من انچو زاناں، منا پریشان کتا، وت بھی پریشان بیت۔ شر گڑا وش، خدا حافظ۔ ہاں، وش گڑا۔